ہمے پیما باب مسجد بیت المقدس یا بیت المقدس۔ ادا بچار، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ابی سعید خدری رضی اللہ عنہ، لا تسافر المرأة يومين إلا معها زوجها أو ذو محرم۔ چندی مبارکیں دانک اللہ رسول۔ جنیں آدم ءِ واسطہ جائز نہیں کہ آ دو روچ مسافت ءَ، دو روچ راہ ءَ، یعنی سفرے کہ دو روچ راہ بہ بی، آ روچ ءَ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے مبارکیں فرمان کرتگ۔ و آئی تناسب ءَ مرچی دور ءَ مردم بچاری۔ دو روچ راہ ءَ پہ جنین ءَ جائز نہیں کہ، یعنی سفرے کہ دراجتریں آئی دورانی ءَ دو روچ بہ بیت، پہ جنین آدمی ءَ اے جائز نہ انت کہ آ پہ اے شرطی آ سفر ءَ دریت کہ کسی گون نہیں۔ ہاں، اگر درکے گڑا معها زوجها او ذو محرم، لوگ واجہی گونے، بروت۔ دو روچ نہ گوئے، 10 روچ، 2 ماہ، 2 سال، عمرے، پرواہ نہیں۔ یکے کہ لوگ واجہی گون بہ بی، اگر لوگ واجہ گون نہیں، محرمی گونی بہ بی، چینے کہ آئی چست و ایر و آئی خدمت کرت بکن، براتی، پتی، چکی، برازہت و گہارزہتی، ہمے پیما ناکوئی، پتے براتی، ماتے براتی، نے محرم ہمائیں کہ گناہی مردم نکاح کرت نہ۔ ولا صوم في يومين الفطر والأضحى۔ دو روچ ءَ روچگ نیست، حرام انت دوئیں روچانی روچگ۔ چونایا تشریق ءِ سئیں روچ ہم ممنوع، بلے ادا دوئیں روچ۔ فطر یعنی کسانیں عید، اضحی مزنیں۔